اماں حال۔ لڳدا ایویں سعودی عرب نے سارے دا اپݨا ہووے جیویں۔ کیا؟ اچھا، او مبشر کیتے جھوٹ نال ٻیٹھے۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اللہ پاک تہاکوں خوش رکھے، ہسدے وسدے رہو۔ اڄ جمعے دی ݙیہاڑ ہے، اڄ الحمدللہ ایئرپورٹ تے ڄلدے پئے ہیں نماز پڑھݨ۔ جی۔ تے ساݙا اپݨا پیارا دوست محمد ذیشان خامدانی، ہر شے نویں ہے۔ ماشاءاللہ۔ ہر شے نویں۔ ٹھیک ہے سائیں؟ ہاں، بالکل۔ تے ماشاءاللہ ہݨ ڄلدے پئے سے۔ اے ایہو دوار کراس کریسوں۔ ہاں۔ اے دوار کراس کر تے پچھے ݙیسوں۔ اے اڳوں دوار آندا پئے۔ اے دوار کراس کر کری تے اڳوں ایئرپورٹ ہے، اے سارا ایئرپورٹ the area ہے۔ ایئرپورٹ the area سارا ہے۔ او بس ویندی پئی ہے مزید۔ اتھوں دا ماحول ٻیا ہے ماشاءاللہ۔ پتہ لڳدے جو ٻیلی ہا اساں کتھے ڳئے ودے سے، ایویں نہ سی؟ جی بالکل، ماشاءاللہ، سوہݨا نظام ہے۔ ڄلدوں بقایا تہاکوں اڳلی ویڈیو دے ولا توڑ ہر شے ݙکھیسوں۔ ݙکھلیسوں، ایئرپورٹ دا ماحول ݙکھلیسوں سارا۔ ہاں۔ ایئرپورٹ ݙکھلیسوں، مسجد ݙکھلیسوں، باقاعدہ سارا ترتیب ݙکھلیسوں تہاکوں وچ جہاز شہاز ݙکھلیسوں۔ سارے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، لائک کرو، کمنٹ فالو کرو، کمنٹ چنڳے چنڳے کمنٹ کرو۔ فیس بک پیج وی تے ٹک ٹاک پیج وی لازم فالو ہی کرو، شیئر ہی کرو۔ اے ماشاءاللہ سئیں ایئرپورٹ دا ماحول ہے، ایئرپورٹ دا دویرا شروع تھی ڳئے، ساری اپݨی جماعت کٹھی ہے۔ کیویں سئیں ذیشان خان؟ ہاں، بالکل۔ ہاں۔ استاد صاحب، بس اے ساݙے ہتھ دا ارادہ ہوا، اساں اتھے کر آیوں، اتھے کر کائنا ہا پہلے۔ ماشاءاللہ۔ اے ساری اپݨی جماعت آندی پچھوں۔ او ٻیاں ٻوٹیاں ݙیکھو، ماشاءاللہ، ونکو ونک دی ٻوٹی رادھی پئی۔ اوئے ہوئے۔ سامݨے دوار اچ۔ پھل رادھے پن سارے نا۔ سارے دے رنگ برنگے پھل ہن سارے اوندے وچ۔ رنگ برنگے۔ اے ݙیکھ سامݨے جنگل والی کار بݨیا کھڑے، کیا سوہݨا ماحول لڳدا ہے۔ رات دی اتھوں دی رونق ٻئی ہوندی ہے، ہاں۔ رات دی ٻئی ہوندی ہے، لائٹاں ٻلدیاں کھڑیاں، پھل چمکدے لسکدے پئے ہوندے نے۔ ہاں۔ پتہ لڳدا ہے، ہاں، بھلی کتھے آئے ودوں۔ اے گودا ایئرپورٹ دے اندر انٹر تھیندے پیوں۔ اے انٹر پیوں ایئرپورٹ دے وچ۔ سارے سکھدے پئے نے۔ ماشاءاللہ۔ زومنگ کر رہے ہیں، پھلاں دی پتہ لڳے۔ ہاں، ہاں۔ اے دویرا ہے، ہاں؟ ہاں، اے دویرا ہے۔ ماشاءاللہ۔ پھل ݙیکھ، ٻوٹیاں ݙیکھ۔ پھل، ٻوٹیاں۔ ہاں، خوبصورتی ݙیکھو اتھے دی۔ پارک شارک بݨیا پئے۔ اڄ ماشاءاللہ ساݙا یار ذیشان خان پاکستان وطن تے لہندا پئے۔ ماشاءاللہ۔ کنے سئیں؟ ہاں، بالکل۔